حد حالاني طلي تبلي طلي زيلا يتلي كسادة نوح كسادة كطبق نوح تفضل ليش حفتي قليل كل حفتي ليش كان حفتي قالت النبا أبي ألعب عادي يا أبي شرا بعدي شرا ديو مغلا عتقرات يا عدو بوين دي عدقرات عدنا وكيو أنا إتراو كي عدقرات قدمت يا خسخة I think so سنعرفها مش أقول لك زي أقول لك زي ما سنعرف يكون عندي أكون أنت أنا أفكر عدي من أكون برنا تكون يكون تروز جايز كل تروز هوني سكت هكذا سألها اوكي تعرف إن أقول لك زي حد يكون عندي ناتكم يكون يرو هدي ناكم ناتكم ينيرو زي حجزناتنا ما زوجيركم ليت نقولنا ده توزو والله زي حجزناتنا أنا تقول نانا ينجدا ولا عدقرات مو زينا ناتنا عدقرات لا قشنا خوي مي لازم هنا وكو قشنا خوي من قشنا ما لازيناوي تايكا ما لازيناوس قشنا يسيا تفرقون ما لازيناون كم ديم دكحتنا هاتيم ترديخني عزما ديم جي خلتيهم تنكسيسيم ترديخني جي ملس أبعد قراد عبيا ولا بتبغيلو سنعافة خا سنعافة تبغيلو قال سنعافة تمريو تيسياس هو تاسبيت شعو سنعافة ناتنا قبرا إلاتو عد قرات أبو ميلاتو ملس عد قرات وسيلو سبيت الملس كوكا عد قرات كا انت تبل بحكبل هاي صدني نبري بيكو تاني خمس صوت واحد سياس وتبين مهارة راحي كان بينو وزر خص يتوزو سياسكم نتعزلنا سياسكم نتعزلنا أنا كنا كم تاتي تسرع نعم قال هو تبني زوالع جايز تتبور لي سياسكم تتعزلنا كم زين بتحنا نرنا إيه أبي متحرر هذا مين زي كونكم نبي حكي زيكو جايز ريال تو كذا يا جماعة أنا تحكي لكم ليت أمن كونكم مزكو نيرو بحبو قدم ترى ديهمني أي بيو ميتين قال نيرو جي يفوتي أتقدس لازم مرة فوتي ترى ديهمني جي ملا زيناوي قال عدقرات مستمر عوى أو ينزلوا أول قال عدقرات مستمر عوى عدقرات ترنيف واحد تنافسوا ناتكم يعني رأس تنافس وزرو غوسكا أي مرعو بسلامة يتو تمرعو فقبت مرعوتي لمو تنافسوا ترنيف واحد إيش هذا فرقين أبقى تبقى ترنيف واحد أوكي شو مستمر عوا سوسرا سبيتم سوسرا سنعفنات نتوان قلت وايلو سنعفنات نخوينا أجبك كمان يأكلوا زي كوينا سنعفن أوكي جوزي حتى خليتيها مالتك قلنا نقول عند قراتهم ردلي بغاتي نسلم شو بس وين حمشوا إنه يصير كله اسمه أو أتاكل مقارنة كل كنا نيره نايس اوكي نورمال أنا بنتكلم اللي شلكينا زور تنود أصلي تنلو لحسي والله أنا نفكر كلينا ليش ما عارفش به إذا خلاص كذا جمل هذا كمين هذا زين حبشاس بونت زين تقرنيا بونت كفاءتي خن بقونا ما جراس أطرف إلى ألف الباب إلى ثني تحفل ليك نا يوسان يتوا يوسان
ነው ችግር አለ። እንደዚህ ናይጄሪያ ማርኛና ለምድምር ሐበሻ ሀበሻ ነኝ። አዲም አሪ አማርኛ አታውቅም? ሐበሻ ያክስሪ አዎ። የት ሀገር? አዲስ አበባ። ምን ሀበሻ አልመስልም እንዴ? ታገደፈና ነው ፋያ ፋያ አታ ፋያ ዲት ማረናታ ፋያ ዲት ማረና ጭንቀት አለበት የበናትሽ ኤድስ ሀበሻ ነኝ። ሐበሻ ዲኸኝ ምሳሌ በቃ ንፋያ ደና ማጤሎ ይላ ጅምሴ ሳንከን አለይና እሱ አሊ ሳንከን አለይና ዮሳን ናይቶ አቤት ምን አቤት ሀዳ አቤት አታቱ ዲያስሪ ፈሻ ኖ ይልኒ ናዋስ ከነ ዮሳን ናይቶ تعرفه؟ تقولش كم يتكبر لك عن فتوى فيا أكيد يصير دونا لاليه guys دونا اللاليه أتاتا يا هم كلاتكم سيدكم أتاتا نعمل تام سياسة نعمل علينا 10 سبعة سيدهم ربح نجا سوس كبر أي تسرع رزق حاسب كيسر الجيم سيد يوسان إيه تانكا أفاني كين تنحرم هذا كيسر በቃ ቪዲዮ ፎቶ ያጅ ሰዓትም ሰከናል አይ የሐስባ ገምታ እንዳይገኝ ተሐስበ ገና ለስ እንዳደወረ ከደሉ اسمه بين عمها نعرف لهن عقما حتى تيمشو أنا راجع أبي يوم مدلغي على جزا جرمن أسأل عنده برنامج عن على إنه يسان تونجيري أي زي حد أنت دار داود أما خبيل النسب تعال تيجي نبرك وتنكل تكون عمين تابع تسلمن تحن تنساها قبل نورة بعد أي حدا نرى بصراحة عند رسي يا حلم ليتك تمد أنا قمارة تكون تسب دايرات كمش كناكو لا تكون إيدك جيف أنت هي عباس بالبري دايرة جهنتي إيدك إذا قلت بس كنت تقول خلاص كنت أنا حيامك سيت زيارة حدا عنده تفضل ده هاي زي زيارة حدا هبطمي تيك توك أو قابل هذا الله فيمسي سويته ده تقول ده أنت كنت مامهان بابهان زغرو أنا كوني حابب أشوف كل زي السلة بقى مش نورمال حكينا هات لنا ديك من زرع ويكون ناس كنت أجر نقال مين هذا نورمال زرع مش نزرع لنا تين ولا كده لون أنت درت لهم شوية ماذا أي ساعة يا أخ بقى أنت سحري كمان كلام دي ها قام زوجنا بلاتو عارف انت እንዴት ነሽ? ያለሁልሽ። እንኳን አደረሰሽ። በዓል እንዴት ነው? ሁሉ ተማም? أيوة مودات اسمه على عبيد حيامات هنا بين ودلس انا فيا ما حشنا نريخ
أرجع سؤال هون فيا أرجع أقول لي شلون يمكن وقعد تودي قال قعد معش لك أمره لك سلال هنا رقاب لشاوري ايش من تواب من تواب من تواب من تواب من وين يوطاهو هي عندنا نقرب شنو من وين يوطاهو አስፈራለሁ እንዴ ከሩቅ ስታይ ምንድነው እኔ እኮ ግራ ገባኝ كان تلك فيا ደሳሊ ተግዛክ ታይለ አናግሮኝ ነበር እኮ ከመውጣቱ በፊት በአማርኛ እስኪ አማርኛ አውራት ነው فيا بزاوين تلك نقرا نقول ኧረ ምንም ይርሃይ ወሪድኒ ምንም ይዘክርና ካል حممي ومرت كل شرح قلها إني خزغة فسا بإيمة اللودات ما يشلوخ نبت يواقعنا بزعا أواقع سمي من دان الانقرش بتقرينيانو يوانا دس بلا شوال قلنا عمارينيا كبد بت موضاتو قدمكو አናግሮኝ ነበር የምር አይችልም ይችላል ግን በቃ እንደኔ አይደለም እኔ አትሊስት አወራለሁ እሱ ግን ፐርፌክት አይደለም ግን ያወራል እና ትግርኛ ብቻ ነው የሚችለው ወተሙቻት ካንዲ አስላርኪ بتعمل يودال دست ያለሽ ምን ተይዋ እሱን ይሄ ማለት አይችልም ቆንጆ ነሽ ማለት አይችልም አንተ ቆንጆ ኻላ በላ በማርኛ ቆንጆ ነሽ እኔ እኮ ቅድም ሲያወራኝ የሚችል ነበር የመሰለኝ ግን እየተላጣችሁ እንዳይሆን የምር አይችልም ችግር አለበት ልጅ ሲጀመር አማርኛ አይችልም ትግርኛና እንግሊዘኛ ይመክራል ዋይና እንዴት ላውራው ችግር የለም ዝም ብሎ ነው እሺ ዝም ብሎ ነው ችግር የለም የምን ችግር حضرني كده سؤال زعت ايكا حضرني كده عطا በአማርኛ ምን አልከኝ حضر አለሽ Yes, if you got a boyfriend, yeah. Boyfriend? Yes, boyfriend. አረ የለኝም ምን ልታገባኝ ነው? Yes, ወላ አው ዳልች ናግባኛ ተናይላግኒ ነዓቶኛ ነዓተ ሙርዓኒ አቢኪና ምርዓዊ ኖ ትግሬ መስያችሁ ነው? አይደለም ያቅሻል ትግራዋይት እንዳልሆንሽ እኮ نعت مرعوني لا تنابيلا أبيلا قبل إسرائيل ما يدشوا يا إسرائيل ما يدشوا إسرائيل هردي برازر أمنا جن إسرائيل أمنا لا تم خاطئ توتي يا زي الخونة شتاراني واي أفنجا خابي يا عيوا أفنجا خابي لا مندي إذن أنت لو كنت مصري يا زوم أقولاتنا الوسط لا عندي يسمى فايت وعوا عادي ما عليك مسلم أنت وين كوميديا فرينو أنا قاعد إليك فدا حاسي بس قلنا حتى الأخوات أم حرنيا برباد بلو እንዴት ንግባባ ጋይስ እንትን እያለች ነው እኔም ማገባት ሴት ግዴታ አጋር ነው ሄር ባዲ ካውንት እያለ ወደ ኢትዮጵያ መምጣት አለብን አተሰለኝ እንደخلق ሲል خصنا እሺ ማውመር ምንድነው ያለው ፍቅር ያሸነፋል ይፈልጋል እኔን ማወቅ አንቺ በደንብ ማወቅ ይፈልጋል ምክንያቱም እሱ ያለፈ ህይወቱ ላይ ፎከስ ማድረግ ይፈልጋል ገባሻ የሆነ ብዙ ቦይፍሬንድ ያላት ሴት ማግባት አይፈልግም ለዛ ነው ባዲ ካውንት ማኩር ፍራሪና ብላ እና ሼፕሽን ብታሳይኝ ደግሞ የበለጠ ደስ ነበር እያለች ነው ተነስቼ ላሳያችሁ ምን እንደመስል ምናምን ነገር Yes. ለምን አላውላልቅም አይቻልም እሱን ከፈለ እሱ በቴሌግራም ታይላ أولا لي قطر إحنا سيد ما نحشوكم يعني خايم بسيغت بيمش لي عليك وغوتي لي غوتا قوفش لخمية تايا تنبال قطر ما في فندق ولا مزيان درنا ترحم سفاقين أني دا دانيال دا شقوط نوطي لاسفر الراوندي شقوط بشقوط دا يا ريسخا بنتنا كابتنا خود خبيت وي بامار يعني بكيتنا قلت
ሽጉጥ ፖሊስ ነኝ። አታውል ሻርጣ ጉዳይ ስላስገኝ ያላችሁት አሁን እዚህ ጋር ይዤዋለሁ። ኣታ ደደ ከም ዓይነት ኣብ ላይ ቤት ተዋግዒ ሸርሙጣ ግዛዕ ይትብል ፋራ ይትኹን ከምዞም ረዳታት ትፀረ በቃ ብዲፕሎማሲ ተዋግዕ ኒካ ሽጉጥ ቃ ትለላ ፋያ ረዳካ ኣብዚ ጉዳይ ክትኮኒ እንታይ ምለለትካ ሽጉጥ ስለማዕንኩርካ ትኩሰልካ እየ ትለቃላ ግን እንታይ ሙን ማዕንኩርካ ትኩሰልካ ክኢራትካ አንተ ወይ ቆልቅ ነዚያት ምስል ኩና ማው ከሪብ ዚ ሰንቢደ ስጋዕ ጂ ደብልዓ ባዕላ ረሓፍታ ከይትኾን ከዝን ከይኾነ ነዘን አንተ ወይ ትመስል ኮፊላ በአማርኛ አውርኝ እንጂ አንተ ሳቅሽ ያምራል ያለሽ ግን ሽጉጥ ስትፈርም ነው። ለምን ብት አይ ስራዬ እኮ ነው ስራዬ ነው እንጂ እኮ ሰው እየገደልኩበት አይደለም። ነገር ሰበይ ቀትሊ ስርሒ ስለዝኾነ ኣፍዳዓርከ ተኣቢኻ ግን ናብ ማዕንኮርካ ትኩሰልካ እዩ ዶሮ እንዲኻ ስኻዳ ከመይ ጌራ ክትቆለካ ስቕ ነብል ግደላ በሚለው ሽጉጥ አንቺ ምን ችግር አለው? እዚህ ፓርዳን ሽጉጥ አደሳይ ስራዬ ነው በለው። ስራዬ ፖሊስ ስለሆንኩ ለዛ ነው በለው። ስራሓ ፖሊስ ስለሆነ እዩ። ምን አገባኝ ስራሓ ፖሊስ ተሆነ ሽጉጥ ተሬና ማለት ምን አገባኝ? አልነገርኩሽም? የስራ ነው። የምን ፖሊስ ናት? የምን ፖሊስ ናት? የምን ፖሊስ ናት? አተና በሐቂ አስና በሐቂ ፖሊስ ማርያም ፖሊስ ያ ለቲ የሆነ ካስቀየምኩሽ ይቅርታ፣ የምር ይቅርታ። የሆነ ነገር ካልኩሽ ኧረ ፖሊስ ያ አንተ ወይ ስሚ፣ አንተ ወይ ቅድም ቂጣ ሳየኛለ ራሱ እኔ አላልኩም ቂጣ ሳየኛለ እሱ ነው። ስሚ እሱ ነው ሼፓ ማየት ፈልጋለሁ ያለ። እኔ ምን አውቃለሁ? እኔ አንተ ስተረጉምልኝ ነበር። ይኸውልህ እኔ ልጅ ነኝ ግን ውሸት ነው። አረ አሁን አማርኛ ትችላለህ? እስካሁን አትችልም ነበር። ውሸት ነው አላለም? ውሸት ነው። ቻለ እስካሁን አማርኛ አልችልም ስትላል ነበር እንዴ አንተ? አረርኩ ያሪያትካ እዚያ ነግረካ እኮ አንተ ወላማ አንቆራሃት ይችላል። ምንድን ነው ይችላል? ደስ ይላል። እና ለምን እስካሁን አልችልም ብለህ ስትላጤ ነበረው? ፈርቼ ለውጣው እንዴ? ኖ አያስፈልግም። እኔ ያስረዳዋለሁ። በጣም ተምሪያለሽ እያለሽ ነው አሁን ደግሞ። ኧረ እባክህ አፍንጫህ ደስ ይላል። ሰዓሞ መጻካ ብላ ማበሎ መጻካ አፍንጫሽ ደስ ይላል። ሳሚው እንትን ይለ እንድትስመው ይገፋፋኛል እያለሽ ነው። የሳይ ስሚ፣ ወደዚህ ወጥተሽ ምንድን ነው የምታደርጊው? እንዲህ ወጥተሽ ተቀባብሎላ ዞም ልስሑ ግዛ ትግረኛ ትንሽ ይገባ። አባቴ ትግሬ ነው እና ይገባኛል ትንሽ የምታወሩት። አቀባብለው ምናምን ሲለውን ሰምቼዋለሁ። ያሳምነው ልጅ አየሽው? ሊስምሽ እንዲህ ቄትሽን እንዲህ ስታረጊ ሊስምሽ መጣ ነበር። ሽጉጥ ያስፈልገዋል። ይሄ ግን የኔን እሰጠዋለሁ። የኔ ምን የኔን ሽጉጥ እሰጠዋለሁ እሱ ከፈለገ። ወይ ባአታ ከበቃ ያዛ ጓልዛ ሓንቲ ነገር ወርቅ